عاون امك ولك، عاون امك. ايوه، وشايله اليوم وحده من الحبايب، شايله اليوم وحده من الحبايب، شايله اليوم وحده من الحبايب. يا يمه ما بيتهان يمه. استريح استريح استريح. كم الله يرحم ابوكم ان شاء الله. مرة مرة الميتة، مرة مرة الميتة، غير تقول لي مرة. الله يرحم ابوكم، ابوكم ان شاء الله، الله يرحمه. ولك جيت ولقيت الباب مسدود. امسحنا غلطك. ولك جيت ولقيت الباب مسدود. يا يمه عزيز الوادي. ادري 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 وشك اسود ادري. ولك ولقيت حبل القطع مبدود. ولك شد واكبر. يا الصغير الصغير. غاسل وشك بمشي بعد خاطر. يا ابن امي ولك عاون تعبانة. هذا درست نغف. ولك ابو التيموس وين يردون، وين يردون. شنو يا خال هاي سربته من نوع انا وابن نبكي هسه بيوم. لك مال مني، مال مني، لقيت اخوي ومال مني. يا يمه يا اخوي. وعباله خذني، وعباله كله وياك خذني. اي والله يمه، اي خلي يسمعون، خلي يسمعون. غمه غمه الغمتين. ولك شيله جديدة وهدم عندي. وغمه انقلكم بس. انا صايبك على امي. اخر يوم الهنا والله حسبنا يمه. احنا اخوان بس ما نشابه، همنا كانت مو زينة. خلاص نغم. ابو السوب لا طبعا نسوان فاسد خيولي. يوم اللي بالمغسل طرحناها حلينا شعره وجليناها. خراتك مصلحات حلوة والمغسله تعجبت فيها. اي والله يمه صدق يمه، حلوة والمغسله تعجبت فيها.